كلك امامو وثرو نخل الزلوات عركة ماتناي كتلوت وربري حزاتي وربري عتقباتي وربري أبدا تنبع الواري سلام كمي تخونو زخبركم من زخبركن انتخدتلتي فنود مصحفاش إرترا እንቋዕና ብዚ ክቡር በዓል ቅንያትና ነታብ ቃዓኩም ኣብቃዓና ከም ዝትካተሉ ዘለኹም ነዝረዚን ጽምብል በዓል ነጽነት ምኽንያት ብምግባር ዝተፈላለዩ ኩርናዓት ዝጠመቱ ትሕዝቶ መደባትዮም ዝቐርቡ ዘለዉ ከም መቕፀልታ ናይ ዝምባር ብዛዕባ ገስጋስ ትምህርቲ ኣብ እዋን ነጽነት ዝብል ኣርእስቲ ምስ ዳይሬክተር ጀነራል ሓፈሻዊ ትምህርቲ ኣብ ሚኒስትር ትምህርቲ አቶ ሙሳ ሁሴን ናይብ ዘካየድናዮ መደብ ካልኣይ ክፋሉ ኣዳይና የለና ብምክትታል ክትሓብሩና ናይ ወትሮ ዕድሜናዩ سلا نقدم سلا أب كل سلاتا سلا بريخون العل ولنتناوي حقر أو حيري كبران سمعتنا أبز حلفك أدامي كفال مدبنا بزعبا تمرتي أب حبرة سبزلو أقداسنت ኣብ ግዜ ሰውራ ዝተደለበ ተመክሮ ዝተሓልፈት ጻዕሪ ናጽነት ምስ መጽት ህዝባዊ ግንባር ዝተቐበሎ ትምህርታዊ ትሕተ ቅርጺ ከመይ ነይሩ ብዓቢ ድማ ኣብ ፈለማ እዋናት ናጽነት ንዝተኸስቱ ጸገማት ሕጽረታት ብድሆታት ብኸመይ ተበዲሁ እዝን ካልእን ዝብልሕታት ተመልኪትና ነርና ኣብዝና ሕጂ ካልኣይ ክፋል ድማ ንዝተረፉ ሕቶታት ክንደስተሲና ሕጂውን አቶ ሙሳ ሁሴን ናይብ ብስም ኩልና የቀኔልና ክብሎ ይደሊ ጽላት ትምህርቲ ንምኽላሱን ካብቲ ዝነበሮ ኣካይዳ ተመሓይሹን ንሃገርን ህዝብን ብዘረባ ሓገባብ ተመዓራሪ ንኽዳሎን ዝተፈላለዩ ዕዮታት ክሰላሰሉ ጸኒሖምን ኣለውን ሓደ ካብኡ ድማ ምድላው ካሊክረም እዩ ሃገራት በብግዚኡ ከከም ኣድላይነቱ ዝኽተልኦ ስርዓተ ትምህርቲ ካሊክረም ክለሳ እንዳገበራልየን ዝኸዳ ሚኒስትር ትምህርቲ ሃገርናውን ነቲ 10 ዓመታት ዝስራሓሉ ዝነበረ ስርዓተ ትምህርቲ ካሊክረም ኣብ 2002 ዓመተ ምህረት ተኸሊሱ ብሓድሽ ስርዓተ ትምህርቲ ተተኪኡ እምበር ሕብረተሰብ ትምህርቲ ኤርትራ ነቲ በብእዋኑ ምምሕያሽ እንዳተገበረሉ ዝመፀ ሓድሽ ካሊክረም ብኸመይ ይርዒምዎ شجرة ينبورون تتصنح سرعة بخلت منجد دينير حدا خاب ميدا حيزنا يزمت أنا نعوم محيشنا مسؤول هنا سات كم دسانة غيرنا يو كلاك النسون انتقونه أب 9 حدا جزينا سنة زوجة خايو مرجتن زتاتها خاين نجارات كا ساب كلتش حين كلتن زلوا بزح حقاف سلزلوا جزيات سلزلوا زمت سلوتي زتاتها تحديش ناي تكنولوجين ناي ساينس قلت مع باله زاميدنا خنريون تن أوردوتي ناين زنورنا مسحفي بقتالي نخل سوت إحنا هنا فورماتيف تشينجز والكها ناشتو ممحياشاتنا قبرنا هنا كايدوت إحنا هنا حجين تايز حق زنا زنور مثلك أبتي دحرم مجرشا بزيه زوت إحنا يو أبيتن معبالة أنفتنا خفض اللخيدو تزمتي لوتي أو كلتش عن كلتن كحدثنا يقال المهلات بمدرخو من حاجاتنا تجور اللخمة سلسلة سنحي زي قليل لوتي نبرن بمولو لوتنا يتسرع سمرتن دينا تأتاتنا هب قدمة مرتي 7 تغفلي تجور لوتي ولا متعراي ونا بتقرط وداد باون تجيرو ما كلا درجة 5 عامد زنبر حساب 3 عامد كوينو شابنا يكفلي كلا درجة ون 7 حدا في زنبر 7 تغفلي بتشحو دحرنا بسوا 10 كدول زغنا من قدي نزي تأساسيرو زتأساسنا لوتيو لذي عبي صراحة وش المينستري تخايديو قليل لا ينبرن كلنا مسحفها قديفك حديش مسحفها كسدالو حديش مبحثات كسدالو عبي عمامي تعميمو قلنا وش حبرتسب صبوع طبعا نيرو السواتون كقبل جميرو زان حجاح قلت الكاتسان حكو ناتو وتسيديو ሕብረተሰብ ኤርትራ ኣብ ትምህርቲ ዘለዎ ንቕሓት እንዳበረኸ ኣረዳድኡ እንዳዓበየ ብምምጽኡ ዘለዎ ተሳታፍነት ኣብ ማእዲ ትምህርቲ ድማ ብኡ መጠን ይውስኽ ዘሎ እንተኾነ ተዋዲዱ ዘሎ ትሕተ ቅርጺ ነዚ ናይ ምጽዋር ዓቕሙ ከመይ ይግምገም ገና ኣለና نقول كلنا كله روزي وكله نجار سموز خير اللون كله تلاوات مالينا مالت أيقونة معناته كل جزء قمت كنا توازلنا زين زحلف عامات تمرت نقوم مازلنا أو كم إذا مثل خنا تاتينا في تسرح عميمنا يو تنفرتو تنحت تصابوتها تزحلفنا مدرخ
أو أي سلام أي كنا زحدروا سنبرات وزت كل سنفر تمدرات مهم سدروت كتوا عامي مهم حد سير جزية تزامر سلام زحلفنا لنا 4 عامات لأغلى جزية زوجه بستتابعون نصار تتابعون تجوروا بدهون مرجعات اللاونتن الأولونتنا هجر مو حاس ذكاء زنبر مخانفون زنقع بنا ስለዚህ ድሩት ዩቲ ዘበርከትና ይኹን ብልንኸና በመንጸርና ይትድልየትና ንትስቢትና ገና ክንበጽሖ ዘለና ክፋላትና ይተብረተሰብ ኣለና ኣነታታት ወዘለና ናይ ሳይንስን ቴክኖሎጂን ኣለና ብዙሕ ስርሓት ክንጽበየና ርዱ እዩ ስለዚህ እዚ ንዛረቦ ዘለና ብመንጸርና ይዚ ሕጂ ዝሓለፍናዮ መድረኽ ርኢና ኢና ሓሳዓወት ቀሊል ዘይምንባሩ ንብሎ ዳምበር ብድሆታት ክንገጥሞ ዘለና أبطلات تمرتي منقسن حزبن إرترا بزكايدوم زي حلال صعري لومي هاجرنا إرترا ببزحي مهارات زتفالالي مويازعات أغو زي قاتات كتوننكي إلا لا 00 أبتمرتي زكايد وفري زنقد قسقس أمو داتا هاجراو عبيتنا مرقات إيو أمو نتفتات تمرتي أبزا حلفو 3 عامت ناينات انت اوانات نلمعاتاوي قعزنا بخمي داري خويلنا كنزارب نخقل أتو مصانايب أبر كثير ويو بخلت من قد خنري لنا حدا زي من سيد فرز له حساب كلاي درجة بتشحو دلوا له خلت بقعة عقمن أب بده هجر توافير السرح له كل عماماتنا هجر كثير يقلها بقليله قمتها يكون إذا من سيدي عسرت هالتغفل وديو بسوات سلطنا وسيلو أبداً زحالفة عمتها ترايا مرقات الأولى ونتهجر دايكوني أبتل معتها ومدوات توافيره السرح لتنحى من إسي كفتر كينا عن بالغينا الزبلو معت كابي كنجمبرو هنا واستمارو أبع 10 كفلي زوج حلو نايكرنتها ومعتوت نسرح لنا نتفساد كنت أغطي الناس تغسنايو أو إيش تتحبلة السبات يوم نتحبلة السب زحقز نتهجر قبل معزم الرح نقرأت كسات فلو تصنحو بو هذا تريوه تمكرو حد عبي أبركته قبل صنيحيه أذن ناي مويا أبيات سمرتون انت هنا كل التلفزيون ديزل لنا هذا 10 حدا 7 خلت غفلي تماهيرهم زودو ناي كل تعامد ناي تكنيك ناي مويا تمرتلو يجيهم زتريوه واشتغل التعامد فلا لي مويا تاعت ناي تربيت ناي انجيتي ناي حرشة زتريوه تمكرو بزح ناي لمعتها ومدباتنا توافيرهم قليل قطبونا يكون كم تزلك أسات كل تشحن حموش يميتن عمد كسفر غلها زي بزمويا زي سلتينو أبعاودو كوافر كله زنسولو تقليل يكون السوتر هذا يكون بناي تكنيك نعي حرينا 10 دخلت في المسور دوب سوا نخلت عمد كا عندنا أنا تكنيك هذا ناي تكنيك مويا بسوا زو هاونا له أبزون زفريز الله تمارم ستيوم دميركا قليل كتريكون كله تعالى الله أساس الاستشهاد وزح من ساعة عمد أبناء المعات مدباتي خطوافر الله إذا حجيب كله فرقاتها تابز زرقا حناي معي زقبر زلو بصوري معي بمتساو زنكساء أساس الله بصرقا زنكساء الله خبت ماشينا رسالة كله ذي بذي مسرح زي حليفو زوافر اللي زلو حبيتي المعاتها ومدبات نعم حق زي حبن زخرع من إسي نفر لنا قبل معات مدوات أبرقصد قبر زلو لولا ونتاقر زوي حس زلو إنها نزار ولو زهر بحلي أم عبيلهم زهر زلو من إساسي ينزلونا حراي أتو موسى حسين نايب كبران سمعتنا استقاطة الوزر لكم مدب بزعبا قسقاس تمرتي بزملكات مس دايركتور جنرال حفشاو تمرتي أمنيستر تمرتي أتو موسى حسين نايب زكايدناك ألمت أيقيو حدا كاب كندي أكل محبرسب تمرتي ممهريو ممهر فنوته فلتات እንዳተባሃለውን ይጽዋዕዩ እዚ ድማ ነቲ ኣብ ስርዓተ ትምህርቲ ዝህልዎ ዓቢ ተራን ኣበርክቶን ክገልጽ ብምባልዮ ኣብ ሃገርና ናይ መምህራን ዓቕሚ ንምምዕባል ማዕረቲ ጠለብ ናይ መምህራን ንምምላእ ዝተኻየደ ጻዕርን ውጽኢቱን እንታይ ይመስል ጽቡቕላ ምክንያቱ መቐረብ ብግቡእ ዝሰልጠነን ውፍይን መምህርቲ ቅድመ ኩነት ንምዕባለ ኢና ንብል ቅድመ ማለት ምዕባለን ትምህርትን ስልጣንን ኢና ንብል ስለዚ ጉዳይ መምህር ማእከል ሒዚ እዩ ዝኸይድ ስርዓተ ትምህርቲ ሕጂ ብሓፈሻት ንኽተሎ ዘለና ጋብ ክትርኢና ኮይንካ ስልጠና ናይ መምህራን ብኽልተ መንገዲ እዩ ዝተሓዝ ሓደ ቅድመ ምረቓ ዝበሃል ስልጠና ኣሎ እዚ ከዓ ኣብ ላዕለዋይ ደረጃ ዝካየድ እዩ ኣብ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ዝካየድ እዩ ኣብ ኮሌጃት ዝካየድ እዩ ቅድመ ምረቓ መጀመርያ ተማሃሮ ኮይኖም ይኣትዉ መሃሩ
ትምህርቶም ስወዶها ንመምህርና ዝበውዑ ተባሂሎም ናብ ሚኒስትሪ ትምህርቲ ዝላው ኮይኖም እዚኦም መምህራን ኮይኖም ተቆፂሮም ከዓ ከምሰርሑ ግበር እቲ ካልኣይ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ምስተወደቡ ዝወሃብ ቀጻሊ ስልጠናታት እዚ ካልኣይ ዓይነት ስልጠና እዩ ውሽጢ ሚኒስትሪ ስርሖም ከይተጎናደበ ስርሖም ብዘፍቅዶ ዝወሃብ ሓፀር ስልጠናታት ትምህርቲ ኣሎ ኣብ ርእሲ እዚ ካብ ዘለዎ ደረጃ ንላዕሊ ክስጉሙ ንምግባሮም ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ወፃኢ ንነዊሕ ግዜ ስልጠናታትን ዝረኽብሉ መንገዲ ሚኒስትሪ ይስዕር እዩ ምስ ንትእሳው ናይ ሓድሽ ስርዓት ትምህርቲ ብፍላይ መምህራን ምስ ሓደስ መጻሕፍቲ በቦኣኑ ዝወፁ ዝነበሩ ምርሕታት ፖሊሲታት ሕጋጋት ንምልላይ ቀጻሊ ስልጠናታትን ክወስዱ ፀኒሖም እዮም ከምኡውን ደረጃኦም ንምሕያሽ ንኣብነት ብሰርቲፊኬት ተመሪቑ ዝመፀን ተነይሩ ናብ ደረጃ ዲፕሎማ ክሰግር ዲፕሎም ደረጃ ተመሪቑ ዝመፀን ናብ ዲግሪ ክሰግር ከምኡውን ካብ ዲግሪ ናብ ካልኣይ ደረጃ ካልኣይ ዲግሪ ክበፅሕ ዝግበር ዝነበረ ፃዕርታትን ከምኡ ብመጠን ዕብየቶምን ንምዕባለኦምን ክስራሓሉ ፀንሐ እዩ እዚ ትምህርቲ ዝወሃብ ዝነበረ ገለ በቀጥታ ዝወሃብ ገለ ብናይ ርሕቀት ትምህርትና ተዋህበ ዝኸይድ ዝነበረ እጅስ ብሓፈሻ ክትሪኦ ከለካ ተዓቕሚ ዘፍቅዶ ስልጠናታት ክወሃብ ፀኒሑ ግን እዚ ጉዳይ ዝቐሊል ጉዳይ ኣይኮነን ብዙሕ ፃዕሪ ዘድልዮ ሓደ ዓቢ ግድሆ ኮይኑውን እንጥምቶ ጉዳይ ነዊሕ ክንሰርሓሉ ዘለና ምዃኑን ይእመነሉ እዩ ሕቶታትና ኣብ ምዛሚኡ ክቡራን ሰማዕትና ንኣቶ ሙሳ ሁሴን ናይብ ዳይሬክተር ጀነራል ሓፈሻዊ ትምህርቲ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ብምቕጻል ዘቕረብናሉ ሕቶ ናይ ቀጻሊ ወይ መጻኢ መደባት ትምህርቲ እንታይ ይመስል ዝብል እዩ ብኸምዚ ስዕብ ገሊጹልና ኣሎ ንሙር ንጥፈታት ብክልተ መንገዲ ኢና ንሪኦ ሓደ ናይ ማእከላይ ግዜ ዘመን ክሳብ 3-5 ዓመት ሓደ ውጥን ናይ ትምህርቲ ይወፅእ እዩ ካልኣይ ከዓ ዓመት ካብቲ ሓመሻዊ ውጥን ከዓ ኣዳቂቕና ከዓ ዓመት ውጥን ናይ ትምህርቲ ወፅእ እዩ ሕጂ ቀንዲ ሕመረታት ተኩሮ ዝግበረሉ እንታይ ሰለስተ ዓበይቲ ነገራት ኣለዋ ሓደ ዝርግሐ ናብ ኩልኩም ዝበፅሕ ገና ደይበፅሕናዮም ኣካላት ናይ ትምህርቲ ኣብያት ትምህርቲ ክንከፍተሎም ተማሃራይ ናብ ቤት ትምህርቲ ክመፅእ ዘይኮነሲ ትምህርቲ ቤት ትምህርቲ ናብ ተማሃራይ ዝኸደሉ መንገዲ ክትፈጥሩ ብዝተፈላለዩ ስትራቴጂ ውህድ ሰብ ዘለዎ ከባቢታት እውን ከይተረፈ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ክፍሊ ቤት ትምህርቲ ከፊትካ ዘን ፊለር ስኩል እንብለን ውሕዳት እንግዳ ከምኡ እናገበርካ እዚ ውዳበ ናይ ዓድታት ኣብ ዝግበረሉ ዘለውን ኣዝዩ ሓጋዚ ብሓንሳብ ዝፅርነፋ ንዓን ትምህርቲ ስለዚ ሓደ ዓብዪ ቆላሕታ ዝግበረሉ ዘሎ ዝርግሐ ናይ ትምህርቲ ምዕሩይ ዝርግሐ ናይ ትምህርቲ ኣብ ኩሉ ዝባፅሓሉ መንገዲ ገና ደይ ማእዲ ትምህርቲ ዘይተፀንበሩ ዘለውና ንዕኦም ከመይ ጌርና ንሽፍኖ ካልኣይ እቲ ትምህርቲ ብዓይነት መሰረታዊ ለውጢ ተገይሩሉ ብቁዕ ተወዳዳሪ ዝኾነሉ መንገዲ ካልኣይ ዓንዲ ንሰርሓሉ እዩ ብፍላይ ዝሕጂ በፂሕናዮ ዘለና ናይ ትምህርቲ ናይ ሳይንስን ቴክኖሎጂን ክንስጉም ክንክእል ኮምፒውተራይዝድ ዝኾነ ኣመሃራ ኮምፒውተር ኣብ ኣገልግሎት ናይ ብሉፅ ትምህርቲ ከመይ ገይሩ ከም ዝውዕል ክንገብር ብሜዳ ዝተሰነየ ትምህርታት ክነተኣታቱ ዝሓዝናይ ሓደ ሰፊሕ መደብ ኣለና ኣብ ፅሬትን ብቕዓትን ናይ ትምህርቲ ክሕግዝ ልዕሊ ኩሉ ከዓ ዓባይ መትከል ንኽልተላ መትከል ምርጋፅ ቅርቦት ትምህርቲ ኣብ ማሕበራዊ ፍትሒ ዝተመርኮሰ ተሰሞን ኣሎ እንታይ ማለት ናይ ሕጂ ዝርግሐን ብሉፅ ትምህርትን ብማዕረ ንኩሉ ከም ዝባፅሕ ኩሉ ተጠቃማይ ናይ ብቑዕን ብሉፅን ትምህርቲ ዝኾነሉ መንገዲ ናይ ምፍጣር ኣፕሮች እቲ ንኽተሎ ኣብ ቅርቦት ናይ ትምህርቲ ከም ዝፈልጦ መትከል ናይ ኤርትራ ዝኽተሎ ሕጂ ኣብዘን ዓበይቲ መደባት ኢና ክንዛረበሉ ንኽእል ግን ኣዳቂቕ ክኽሪ እንድሕር ኮይኑ ዝምርሓሉ እቲ ሚኒስትሪ ዓበይቲ ውጥናት ዓመት እናኸፋፈና ናይ 5 ዓመት ናይ 3 ዓመት ስትራቴጂ ሒዝና ንኸዶ ሰፊሕ መደባት ኣሎ ትምህርታዊ ፖሊስ ሃገርና ካብ መጀመርቱ ብንጹር ንድፊ ተሓንፂፁ ክካየድ ፀኒሑ ምስቲ ዝተኸፍሎ ዋጋን ዝሓለፎ ሓያል ፃዕርን ትምህርቲ ንኩሉ ዜጋ ከም ዝባፅሕ ብሓፈሻ ድማ ንኩሉ ዜጋ ዝሃገር ብማዕረ ዕድላት ንኽግልገል ባብ ተራሕዩ ነዚ ዝምእዝን ፖሊሲ ተሓንፂፁ ተሰሪሕሉ
كم قداماي متكل ابت بوليسي كم اتنصره بهاجر درجه زركحه تمرتي اب كل بوتاتات نموحس بقدامنت كسرحال مخانو اب ግምት አትዩ ምክንያቱ ዕድላት ትምርቲ ንኹሉ ነዚ ሃገር ኣብ ምምጻእ ዋጋ ዝኸፈለ ዜጋ ክረኽቦ ስለዘለዎ ኣብ ኩሉ ቦታታት ዝሃገር ኣብያተ ትምርቲ ምዝርጋሕ ምስ ምርግጋጽ ማሕበራዊ ፍትሒ ዝዛመድ ዕላማታት ብምዃኑ መንግስቲ ከይሰልከ ክሰርሕ ጸኒሕሎ بمغنيات 30 عامات ጽምብል በዓል ናጽነትና ንድምቀት ዚ ጽምብል ንምድማቕ ካብ ዝተዳለው መደባት ብዛዕባ ገስጋስ ትምርቲ ኣብ እዋን ናጽነት ዝድስስ ትሕዝቶዩ ተካታተሉ ዘለኹም ክብራትን ክብራን ሰማዕትና ዕዱም ጋሻና ኣቶ ሙሳ ሁሴን ናይብ ዳይሬክተር ጀነራል ሓፈሻዊ ትምርቲ ኣብ ሚኒስትር ትምርቲዩ መደብና qiም ምዛም ምንባር ዘየልዓልናዮ ነጥቢ ወይ ድማ ክመሓላለፍ ዝድለ መልእኽቲ ተሎ ዕድል ሂብና የለና مرحبا يعني اللي هو كم تقدمه وانتن كفابيليه كلهم زولتوا الزحلة في بعزنا ربع زمن يعني ما خد كالسن من رجات الأولونتنا نهلاونا من بارو زك حدا يكون زحري مواجه الأولونتنا ون بتزاود سلام زحلفنا يوم درجة مش عامة رأي نيرو لذي إذا خن زارب اللي تسرحنا دقيمة قلت صدلي قس نايت مرتن معبالين نايت مرتن كونع قام مراداتان كلنا زسمر لنا بي بمنصر زحلفنا يتنكر كونتا تحت كينات اي وجنا اي سلام مدرخ مثلا كينات كنت وجدا والاعلانات توسينو انا كستات كم ذا مثله زغبرلو زنبره زتفصم منبارو ذكر كدلي كنت زونه غنا بزح صراتاتون بدوتاتن كم زلنا كنددو لنا حدا قال تتصبو ነገሩ እንታይ ሕጽረታትና ብዶታትና ናለሊና ነዚ ብዝሐየ ለኹም ቅጽሎ ምስ ግዜ ውድዓው ሆነታትና ዝኸይድ ደረጃውን ብቕዓትን ዝሓለወ ለውጢ ይተኣታተሉ መሰረተ ለውጥ ድማ ከም ትንፈርታ አንደ ተባሕድ ግዜ ዝመጻ ይኮን ኣብ መስርሕ ዝምዕብል ከቢድ ጻዕርን ወፍርን ውን ከም ዝሓተና አንፈልጥ ክንከላለና ሳሳይ ደረጃ ተማሃሮ ዝላዎ ተኸሲትሎም ዘሎ ዕድል ተጠቂሞም بعقلن تعجسن لعول سعرن ديسبلينن تمرتهم ككتاتلو ناي ولدن ملا حبرة السبن سعري حتىنا معناته نسويهم مساء ولدون الزكو نسويهم صباح نوجهو الناس هاجر أبز حاشة درجات حلمون حسبون زلنا نوصل زلنا مدابات يتكبروا لذي عبي خنكن ملو حبرة السبن اليو عبز عرض حتى مخان تمارون نزي حلاف النت تشكيم ومزلو قليل كم ده يكون ترديهم كهدو زخلوا من قدهم فتر نايكون احنا تعريم برابع درجة معبالة اللات ناي تمرتي مس معبالة اللاتات ناي هجر بملو زرقه زرقه مسرح مخانو خندقكم كلالنا تمرتي بينهم معبالة كيرين كله بحبار انما معبالة مخاني بحق خندقنا كله كناتاتنا أنفت بروح متعي زي بسر مخانو زي كحدا يكونن سلذا هذه بزتصفت رجابت إحنا سلذا لنا نازي نولو زلنا عمام بحبار كنا السلاسلو ونعملو حبرة تسب تصوف مخانو خزاها غدلي ما جرى قبلو الزلي حمد مثل الله هم زعبات مرتي ابن قملس خن ذكرى زبلا أقرب كتعبي 10 عامات سب كتهنزقن 100 عامات يلي كأزبها المثلة مذكرون يدليو وهم الدنيا يغني اللي من مولس بيرترا في اللاين سراويتنا بجنبنا زلوا ما تطاون فتات زلوا نتمهرونان ولدوا من مهران نملو حبرة سبيرترا يوهانا انكو عبد سحنا قبل فتو يغني نحنا ولنا عخان بيتسب كان فتوتخان روحس بعالنا نمنيلكا دايركتور جنرال حافشة وتمرتي أمنيستر تمرتي آتو موسى حسين نايب بلبينا نمسجن سلام نقدم سلام أب كل سلاتا سلام بريخ الله كل التناوي حقر أو حيري أبز حلف عمتات زتمزجب عوتات أملاي تمرتي أزيو عبيو اتتمزجبو زل عوتات جن كم تقدمو تتقسى زانينا كخوني جبونيو إذا عوتات زي فرط عرينا حزب المنجستن مخانو أمسيانايتي حزب المنجستن إدن قانتن كوينم كعموز تنحو صراحة مخان مجنزابيت لي
إذا هاجر بزحت أكهتات زلوي كونن نوح كينات حليفو أبنا يستحل على خم مسرح ولو انتقنا تمرتيك أتقنتكو حاسلو بمبال سقمتاتو كينك خيط أنيحلو زلنا يجزيجن جزي ودريو من جسن هزبن نزب مجنزب أب علماون هاجرون مدرخات من صبراق عتيبون كسر حيد لي نزز رأزلو تصفو كنتات أبشرتو مبصح ناي كل زيجا تعري كم زدلي كزنقع عيقبون زخبركم سمعتنا نخلت كفالات مقيلنا مسأتو موسى حسين نايب زكايدنا مدب أبزي زازم سلت تخطط نمسكن دقيمنا روح اسبوع على نت نملأ حزب منقسن إيرترا